کہ دیمارا سوال ہے سوالشن کہ یک جگہ اگر آپ مبیت ہیں تو وضو گرگا یا کہ جنب بھی بیت ہیں تو ایک طریقہ چاہیے اسلام اچھے بارہ بیان کتا جی محترم تو تقریباً تیمم طرف شطر ہستے جی ہو تو من فیسرہ کم کے حال بداتے ہیں تو انگا دیکھ پجانے جی نا ہاں جی محترم تیمم جی سمجھنا یا کنچیں ضروری مسئلہ ہے کہ بعض میں مسلمان امبرات مات و گہار تیمم طریقہ نزاک تیمم مردم چوم بکن جی اللہ رب العزت نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ قرآن تو کا فرمائنی جی او جاء احد منکم من الغائط او لامستم النساء فلم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا فرمانی اللہ تعالیٰ گا یکی چشمہ ہوتی قضاء حاجتہ چھے فاخانہ یا پیشاب کو یا کہ سمجھنا ہوتی جنینہ گو افتواب کو فلم تجدوا ماء فدعہنا آف ندی سمجھنا آف ندی گیا کشیں کہ آپ تو سفر تو کائے آپ نے انچین جاگہ یا تو جنوب بوتے جی سمجھے نا یا تو راہ رو گائے تر کم و آپ گوں تو زانک میں آفند از نماز بگرام بارین دیما آپ ہے یا نہیں منا تنو کشی و نماز ٹیم بے جی سمجھے نا تو دا واقف نے ایک بارین دور نزدیک ہے دا آپ ہے یا نہیں میں یک آفیہ برو نماز وقت داخل حتم بھی ترو تنگو تو اللہ تعالیٰ فرمانی فتیممو گوڑا ایک قرآن آیات ہیں تیمم بکنے سعیدن ہاکا طیبن فاکینا سمجھے نا نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیثیں واجہ فرمائے جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی واجہ فرمائیں اوتی تو خمسن لم یعتہن احد قلبی قبلی منا سمجھے نا 5 چیز دیا گو تک چمہ پیسر ہچ پیغمبران اے دیا گنا گو تک چاہاں یک کیسے نصرت بالرعبت مسیرت شہرین کہ منا یک کھنچیں رو بھی دیا گو تک ماہی فاصلہ یا کہ منی دشمن اسلام دشمن گومان چ منی صحابیاں ماہی تو کا سمجھنا دل تو کا روب و دبدبہ خوف کفی تنگو ای اللہ تعالیٰ سے بنا داتا وجعلت لی الارض مسجدا اور دومی سمجھنا خوبی منا اے دیا گوتا کہ پورا زمین منی واسطہ مسجد بنانا گوتا سمجھنا ہر جگہ میں نماز کت کنا البتہ مسجد ہمشن کا آیتوں کا مردم بول براز کو تو نہ کہاں زمین نے ادھر جاگا تو سمجھنا تو ہوتی پیشاب پاخانہ و قضاء حاجت کت کنے بلے کجام جاگا ہیا کہ طرح نماز آگے زمین نے ہما ٹکا تو ہوتی نماز سمجھنا بکا اور مسجدن و طہورا زمین منی واسطہ مسجدی اور فدا پاکی حاصل کرنے گئے سمجھنا بنائنا گوتا کہ اگر منا آپ ندی تو تیمم ذریعہ محترہ پاک کت کنا آک ذریعہ محترہ پاک کت کنا فَأَيُّمَا رَجُلٍ أَدْرَكَتْهُ الصَّلَاةُ فَلْيُصَلِّ کجام مردم یا کجام جاگ نماز وقتا گفت ہما جاگہ ہوتی نمازہ بوانی تاخیر مکہ مسجدہ بروتی نماز ٹیم روتے ہیں ہما ٹیم با نماز بوانی ہنچو کہ اللہ تعالی حضرت حذیفہ فرمائے صحیح مسلم روایت ہیں وَجُعِلَتْ تُرْبَتُهَا لَنَا طَهُورًا اللہ تعالی نے فرمائیں کہ زمین حاک منی واسطہ چونچک آپ پاکیزے کے سبب بنائیں تا اللہ تعالی ہمیں اڑا زمین حاک منی واسطہ پاکیے سبب بنائیں تا اذا لم نجد الماء وقتی کہ ما شما آپ ندی یک شک آپ نیستے ہیں یک شک من بیماراں بیماری حالتا سمجھنا منا غسل خطر ہے منا ڈاکٹر منع کتا غسل کنک منا ہنچن جرحی ریشی بیر سمجھنا یا ہنچن بیماری ہے کہ آپ آگو منی فدا بیماری بڑھ گئے امکان ہستیں گو یا کہ ماں بستر سرایاں نو اس قسمہ گنجائش نیستنگ میں بروند از نماز بگران یا غسل بکنا سمجھتے نا تو ادا اللہ تعالیٰ ہمارا اجازت داتا کہ ما تیمم بکنیں تیمم طریقہ ہمشیں کہ تو سمجھنا یا پوڑ یا چنگ کارے کا یا خاک پوڑے سمجھنا یا چنگ سنگے کا اس طرح خاک ماکبر یا ہشتے یا چنگ چیزیں یا زمین خاک کانی سر برائیں بھائی ادا میں اچھی پیشداری گوں زمین نہ منی دستا ہے دا کم مجال کا سمجھے نا تو ابرے میں بیان کرنا ایشن کے سمجھے نا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ فرمانی کہ بعثنی نبی صلی اللہ علیہ وسلم فی حاجتن منا اللہ نبی آیا ایک حاجت یا رہدات ہے کار یا رہدات گا فاجنب تو رمان جنوب بوتا حضرت عمار بن یاسر فرمانی من جنوب بوتا فلم اجد الماء اور ماں آف نہ دی چونکہ آپ مردوں کو جنوب بھی آف گندی پورن جسمہ ہوتی ہے آپ بھی رچی تو میں آف ندی فتمرک تو فی السعید کما تمرک الدابہ تو میں ہاکانی توکا چو لیٹو ہوا ہنچو کندے اولاک چو لیٹو ہوا ہر یہ چیزیں چو ہاکانی توکا طرح چو میں بجنتے ہوں یہ تا ہمیں اڑا ہاکانی توکا وہ تفاق بیبان چو ہاکانی توکا لیٹو ہوا ثم اتیت النبی صلی اللہ علیہ وسلم فدا میں آت کا نبی کریم صلی اللہ علیہ وسلم کر رہا
فذکرت له ذلك، میں ہمیں قصہ ہوتی بیان کو، فقال واجہ فرمائے انما یکفیک، ترا کافیت کے ان تقول بیدک ہاکذا، تو ہوتی دستہ ای وڑا بکنن، فدا واجہ یہ کاریں، ثم ضرب بیدہ الارض ضربة واحدہ، فدا واجہ سمجھنا اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک بری ہوتی دست ما ہاکان سر برا چجت، سمجھنا دست چجت، دستی حاکم بوتا، دستا کمو چو بچنٹ، سمجھنا یا چو حف کنا کو اللہ نبی صاحبتے ہیں واجہ حف کتا، سمجھنا پدا ہوتی ای دستا راست چپینا ہوتی ای دست سرا بموش، ای دستا اس سرا بموش، اور فدا ہوتی دیما یا میں یکیں ضربہ گوں پورے دیما چو ای تی غسل تیمنے وضو تیمون ہم دست تجھے کونڈا تک کریں گے صرف پنجگہ جی ہاں چو، سمجھے نا ای وڑا پدا ای وڑا، سمجھے نا پدا ای وڑا، ای صحیح طرح روایتیں امام بخاری امام مسلمہ سمجھا روایت کتا، اور تیمم میں صحیح طرح روایتیں دیگر روایتیں ہستیں، سمجھے نا اہم ائمہ کرامہ صحیح کتا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانی کو واجہ فرمائیں التیمم ضربتان، تیمم میں دو جنگاں، سمجھا نا یک کے للوجہ و ضربۃ للیدین، یک کے دیم واسطہ اور یک کے سمجھا منجت تس زمین نہ ہاکان سرا چنڈتن چوکتا، سمجھا نا اولی ماں اتی دیما چو یک برے لگاش، پدا دوبارہ منجت ای وڑا دست ہوتی، پدا چوک من دستا چودان، سمجھا نا چدا چو من شروع کو چو ای وڑا دست، سمجھا نا فدا ہمیں وڑا ای دست پر ای دستا چو ای وڑا ای غسل اور تیمم دوئے ہمیں یقین طریقہ ہے ابھی، جنابت چاہے غسل نیتا اگر روٹا تیمم بکنا یا جنابت وضو نیتا تیمم بکنا، سمجھے نا، تو ہمشہ یکی اول صحیح طرح ہمشہ کہ یک ضربی بھی جاں دست ہاکان سرا جات یا پوڑ یا چن خاکینے، سمجھے نا یا کہ سنگی یا ہاک غبار بیر دست تو جتان چو چنڈت ابری چپین دستا راستین دست سر برا چو بکان، پدا راستین دستا چپین دست سر برا، پدا ہوتی دیما، سمجھنا اسی کا اگر اضافی بکنا پاکانہ ہے صاف کرنے کا واسطہ تو اور چیزیں استعمال خود کریں، ویسے استنجا واسطہ، سمجھنا استنجا تو چونکہ پاکانہ پیشاب کرنے اصل استنجا تیمائیں کہ اللہ نبی فرمائیں گو سے سنگا یا گو سے پوڑا، سمجھنا کم از کم اتارا صفا بکا، تو سے سنگ سرا یا سے پوڑ سرا، سمجھنا اتارا صفا اگیشتر استعمال کرنے اجازت تھا، بلے سے کم از کم ببان تاک تو صفا بے، نو پتہ ضرور نہیں تو آپ واسطے استنجا بکنے، ہما چیزا گوں تو صاف بے گوں، اگر تو پتہ آپ تو کا پتہ استنجا کو شرط نے آگا آپ استنجا کرنے آپ مزید صفائی ہے، بلے اگر تو استنجا نہ کو آپ گوما ہما پوڑ سرا تو اتارا صفا کتا، سمجھے نا، تو آتی واسطہ البتہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حد، سمجھے نا، سرا استنجا کرنے مثلا تو جائے تو حد دی دی، ہم حد سرا استنجا کرنے یا گو کی قطمی یا لیٹ دی ہنچین سرا، سمجھے نا اے جائز نے فرچہ اللہ نبی فرمائے اے جنانی خوراکاں ترا جن نقصان دیاں، اے شان سرا مردم پاک نبی، سمجھے نا، ہاک بھی پوڑ بھی یا سنگ بھی شان سرا، سمجھے نا، تو کم از کم سے پوڑ یا سے سنگ یا گیشتر تو ہما اڑکتا اترا صفا بھی کنے، باقی رندہ اگر تو آپ دی تو استنجا کو، سمجھے نا، صاف تریں، سمجھے نا، بلے نو استنجا تو نہ کو، مثلا تیمم بحثی ما، سمجھے نا، استنجا چاہے آپ ہستے تو استنجا ضرور نہیں، تو چار رمضان کشے تی 10 نماز ہوتا، سمجھے نا، بل نو تیمم ہمشہ کہ مانو سفر تو کایا، مان بیمار آیا یا کہ اسپتال ہنچی حالتی تو کایا کہ من 10 نماز گت کتنا کنا، پوڑی من کر رہا کہ کاری ارکا من پوڑ سرا من دستا جنا یک بری، سمجھے نا، چپین دست ہوتی راستین دست سر برا چوکو، پدا راستین دست چپین دست سر برا، اور پدا ہما یکین دیما پورا لگاش ایمونی تیمم بو، سمجھے نا، اور یک طریقے دومی طریقہ ہمشہ کہ من دو ضرب، سمجھے نا جنا، یک بری جات ما دست سنڈے سپا کتا، پدا دیما لگاش، پدا سمجھے نا یک بری من جات، پدا موتی یکین دستا چوکو، پدا ای دست ای یکین دستا چوکو، خلاص، سمجھے نا، ای تیمم طریقہ ہیں، قاعدے میں مات گہار وغیرہ چیزا بچارن تو شے بسکاں کہ ضرور نہیں تو بار بار بجنے ہاکاں پورے دیما بلکہ دستاں پتہ بچنڈ یا ہوپش بکن دستانا، سمجھے نا، ہما کم کی معاملی دنز غبار بھی نہیں پورا ہاکے نا تو دیما ہوتی لگا شے وجہ چو یک چیز اگر ایک کہ سپرے تو کا شیطانی بھی منی چیزیں بھی لگی تھیں تو آئی صاف کرنے کے طریقہ، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمانی کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اگر منی یہ سمجھنا خشکت تو ما سمجھنا ناکن ذریعہ چو دور کو نششت، سمجھنا، اور اگر ترت تو ما
समझे ना आप ज़रिया शोष्ट चिदा ची मालूम भी हाल फरमाए ना कि मनी फाक पलित न है परचा के पलितें चीज़ आहर सूरत शोदक लूटी जैसे पेशाब हैं समझे ना या पाखान है मेरी बीतें तो आया पछिया पाक न भी समझे ना बल्कि आतरा शोदक लूटी गो बाकी समझे ना मसलन लैंप पे समझे ना आप पाक हैं पलित नहीं मरते गुदा बेरबू तर रहे तो शोदे नु पता होश के तो जाने तो आइए चोचो कने आ दूर के साफ भी आई शोदक ज़रूरत नहीं मन ये गेश्तर अहल इल्म राय हमशे समझे ना कि मनी फाक हैं अगर आ होश के समझे ना तो आइए कर दूर कने समझे ना आ पाक साफ हैं और अगर तर रहे हम परवानी तो समझे ना जुनूबी हालत है समझे ना आइया नमाज खुद कने आई तो का हर जेने तेम बिकम तो नमाज तेम तो को तो फाक बुते गुदान तो या मनी बेरबू आप फलित नहीं अहल इल्म राजा तक अबू हनीफा रहमतुल्लाह अलैह नज़दीक का हम आप शिफमशा आई फलित शुमार कन के पेशा पे राहत पैदा गए बल्कि पेशा पे समझे ना कतरे चीज़ें गोने गो भले चुनाइया गेश्तर इमाम शाफी ईदगा अहल इल्म आवश्यक के मनी समझाना चाहिए इंसान पैदा भी समझे ना और आ बदबूदार हैं आफे भले गंदे आफे नहीं का अल्लाह तो गंदा पानी से गंदे आफे नहीं चाहिए पैगंबर पैदा होते हैं चाहिए नहीं सालेह इंसान पैदा भी चाहिए अशरफुल मखलूक़ात पैदा भी उगाएंगो लिहाजा आप पाक हैं समझे ना आई पाक ने साफ हमसे अगर तर रहे तिकर आप बशो दे अगर तर नहीं होश के तो आइए तो चो लगा से आवत साफ भी जी